پسنی ءُ کلانچ ءِ تہا نشہ ءِ گر ءُ دار کنگ ءِ ہاترا وائس چیئرمین پسنی فہیم جوہر ءِ چیر دستی ءَ یک شور بندی میٹنگے ماں میونسپل کمیٹی پسنی ءَ برجم دارگ بوتگ۔ میٹنگ ءِ تہا کونسلراں ابید پسنی پولیس ءِ واکداراں ہم بھر زرتگ۔ میٹنگ ءِ تہا پسنی ءُ کلانچ ءِ تہا منشیات ءِ گیشی ءُ نوجوان نسل ءِ منشیات کارمرز کنگ ءِ سرا دلپدردی درشان کنگ بوتگ۔ گوں پولیس ءِ ذمہ داراں اے لوٹ کنگ بوتگ کہ منشیات ءِ سلکاری ءِ سرا گر ءُ دار کنگ ءِ ہاترا ترندی ءَ گوں گامگیج زورگ بہ بیت۔ سرا مارا پبلک ءَ را ہوں محنت کنگ لوٹی، باقی انتظامیہ را، ما پولیس ءَ را، اے چیزا درستاں محنت کنگ لوٹی۔ ایشی یعنی مخلوق ءِ نسل کشی بیگا، نوکیں نسل تباہی نیمگا روگا ایں۔ ایشی سرا یعنی انتظامیہ را ہوں محنت کنگ لوٹی، مارا عوام ءَ را ہوں انتظامیہ ساتھ دیگا محنت کنی، اے چیز ختم کنی۔ باقی ہر چیزے کہ آپ ایں و بجلی ایں، آپ فی الحال سائیڈا ایر کنگی ایں۔ اے چیز سرا یعنی درستاں محنت کنی، اے نسل کشی بیگا ملک توکا، اے ختم بہ بی بایدے۔ عوام پولیس ءَ را ساتھ بکن، ہرچی کہ عوام ءَ دستا بی پولیس ءَ را ساتھ بکن، عوام مدد بکن گوں پولیس ءَ را، نشاندہی بکن، فلان جاہ فلانی بہا کنگا ایں، پولیس ءَ را ساتھ بدن، گوں حال بدن، آئی ءَ را فلانی بہا کنگا ایں، باید پولیس وتا ایکشن بزیرے، آئی ءَ چست بکن۔ اے بڈوکی یعنی مطلب اے کہ انی کشوکانی گرگا مسئلہ حل نہ بی، کشوکانی واسطہ مطلب یک ادارہ بہ بنی، ہمودا جمع بہ باں، آہانی علاج بہ بی، سرکار مارا مدد بکن، اے چیز توکا ہمے ادارہ توکا مدد بکن مارا، ما ہمشانی علاج کنیں، تاکہ ایشانی علاج بی یا بہا کنوکانی کمتری بی۔ مرچی ما سجیں کونسلر و ما انتظامیہ دگہ ذمہ داریں مردم لوٹتگاں، یک پروگرامے اٹل داتگ ہمے منشیات ءِ بارے ءَ۔ اب اے منشیات ءِ سرا مارا باز کار کنگی کہ مئے علاقہ انچو اے لہتے توکا کپتا، گونڈ گونڈیں نوجوان، گونڈ گونڈیں چوک اے لہتے توکا مبتلا ایں۔ نی ما ہمشی کوشش کنگا ایں، ما یک میٹنگ ارینج کتا کہ یک سینٹرے جوڑ کنیں۔ تو مرچی بالخصوص ہرچی کہ مئے وائس چیئرمین ء باقی کونسلراناں دگہ ذمہ داریں مردم ٹاؤن کمیٹی ء اتکگاں اور آفیشلی منشیات ء روک تھام ء واسطہ، منشیات یعنی مسئلہ مسائل بازاں، لیکن درساں چہ اہمیں سیریس تریں مسئلہ ہمش انت۔ اور اے مسئلہ ء توکا ہرچی کہ منشیات ء کنٹرول کنوکیں، روک تھام کنوکیں ادارہاں درست یک جاگہ بہ باں اور پوریں پبلک اور پوریں ذمہ دار یک جاگہ بہ باں اور اے مسئلہ ء سرا بالکل سیریس بہ باں اور اے مسئلہ ء سرا کہ استیں کار بکناں اور داکہ اے نسل کشی اور اے تباہ کاری جو استیں، بند کنگ بہ بی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش شمئے صحافی برادری شکریہ کہ ہر وقت جو استیں مئے معاملاتاں چیزاں شما مئے گوں ہمگرنچ ئے۔ مطلب میٹنگ ہر وقت مئے بیگا ایں، پولیس گوما، مطلب شیں کہ دگہ ادارانی گوما منشیات خلاف ہر وقت بیگیں۔ مئے نوں مستریں معاملات ادا نوں ڈرگز ریڈکشن سینٹر ایں کہ ایشی ءَ چہ ما سجیں ٹوٹلی معاملات اپلائی کتگاں، مطلب ما شریں رزلٹ گندگا نہ ایں۔ نوں ما لوٹیں کہ ادا ڈرگز ریڈکشن سینٹر پوری طور ءَ ما ہر وقت تقریباً اے گپ ءَ سک باز وقت جنگا ایں۔ ایم پی صاحب ءَ گوں ریکویسٹ کتا، چیز کتا، مطلب شی کہ معاملات مئے اے ڈرگز ریڈکشن سینٹر ءِ دیما روگا نہ ایں۔ باید کہ منشیات بند بہ بیت، منشیات توکا یعنی پولیس، ایکسائز اور نارکوٹکس فورس باید کہ ہمت بکنی، منشیات بند بکنت، مردم نسل کشی بیگ ءَ، مردم سجیں منشیات توکا روگا، باز خرابیں عادت یعنی کہ اور کلانچ توکا بھی منشیات بہا بیگ ءَ اور قوم بھی یعنی مردم بھی یعنی قوم یعنی انتظامیہ گوما ساتھ میں ہرچی چیزیں خرابات خرابی گندا یا اطلاع بھی دینت۔ مرچی مئے میونسپل کمیٹی ءَ تمام کونسلر اور علاقہ ءِ متبرین آتکگاں، مئے یک نشستے بوتا منشیات ءِ حوالہ ءَ۔ تو ایشی ءِ روک تھام ءِ واسطہ تو مطلب انتظامیہ نیما چہ ظہیر صاحب بھی اتکا تو مئے میٹنگ بوتا کہ ما منشیات ءَ یک لیولے ءَ تک بداریں تو منشیات ءِ وجہ ءَ چہ مئے کسانیں کسانیں نونہال تو آ منشیات ءِ نیما روگ ءَ آں۔ تو ایشی ءِ واسطہ زی پیری بھی مئے یک میٹنگے بوتا کہ ما پسنی ءَ یک ڈرگ سینٹرے پچ بکنیں تو آئی ءَ چہ ہمیشانی علاج بہ بی، جبکہ منشیات ءِ کشوک نہ بی تو آئی ءِ زوروک ہم نہ بی۔ تو اے حوالے ءَ ڈاکٹر قیصر صاحب، دو روچ ساری تو ڈاکٹر قیصر صاحب ءَ گوں رابطہ بوتا تو انشاءاللہ ادا یک لوکل گورنمنٹ ءِ جاگہ ہستے، فی الحال تو ڈرگ سینٹرے بنگا یا نوں برے 2 سال ءِ توکا تیار بی، آئی کمو ٹائم لگی۔ فی الحال ما اے عمل ءِ واسطہ فی الحال مارا یک جاگہے دیگ بہ بی تاکہ ما پسنی ءِ توکا یک ڈرگ سینٹرے پچ بکنیں تو آئی ءَ چہ ما وتی کار ءَ دیما بہ بریں۔ منشیات ءِ گرودار کنگ ءِ ہاترا برجم داشتگیں شوربندی اجلاس ءِ تہا ڈی I جی مکران و ایس ایس پی گوادر ءَ چہ لوٹ کنگ بوتگ کہ پسنی و کلانچ ءِ تہا پولیس ءِ نپری ءِ تہا گیشی کنگ بہ بیت، دانکہ منشیات ءِ سلکاری ءَ ہوار آدگہ بیرانکاری دارگ بہ باں۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور۔